سلام سلام دوستای گل، امید مونم خوب باشین، خوش باشین، در هر کجا که هستین سرفراز کامیاب باشین. دیگه مو امدیم ده قم. دیگه اینجا هتل استه، برای چهار نفر هتل گرفتیم. دیگه تقریبا برای دو شو 100 یورو شده، امرای صبحانه قاطی. آقای محسن پس پشت شیشته، منده شده، عباس علی هم رفته دیگه حمام کدو، جاوید برار. دیگه اینی اتاق جاوید و عباسو استه. دیگه اتاقایش بسیار صاف سوتره استه، کندیشن شی بسیار بهترین استه. دیگه اینجا حمام کده، فریش کده، نماز خوانده، بس موریم طرف حرم. دیگه شمو همیته ویدیو را سیل کده بورین. دوستا، مو رفتیم هتل دیگه، فریش کدیم، سامانا ره اشتیم، یا غسل کدیم. دیگه اینالی از هتل بور شدیم. اینی پس پشت مو که استه، اینمی هتل استه. دیگه یالا رهی استیم طرف حرم بی‌بی. دیگه برای تمام شمو دعا مونم، شمو ویدیو ره سیل کده بورین. دیگه دوستای گل، مو هم رهی استیم طرف حرم. دیگه طرف حرم بی‌بی معصومه رهی استیم. دیگه ده قم استیم، دیگه اینه بوریم درون حرم. دیگه وقت هم شده چی 3:29، یعنی 3:30 بجه پیشین استه. دیگه ما استم، آقای محسن استه، دیگه عباس علی استه، جاوید علی استه. دیگه پوره مو همیته رهی استیم طرف حرم. دیگه هر کس که آرزو داره، خدا ده آرزوی شی برسنه انشاءالله که بایه ده حرم. دیگه دعا مونم برای تمام مؤمنین، مؤمنات، فامیل، هر کس که آرزو داره خدا ده آرزوی شی برسنه، بایه ده حرم بی‌بی زیارت کنه، زیارتای شی هم قبول باشه. سلام دوستا، مو رفتیم دیگه از حرم بور شدیم، زیارتا ره کدیم، زیارتا قبول باشه. دیگه وقت نان استه، دیگه جای تمام شمو خالی، یک نان مخوریم، نان چاشت استه. دیر هم شده، 4:30 بجه. دیگه نوش جان مو، دیگه نوش جان تمام شمو، زیارت هم قبول باشه. دوستا، اینجی حرم دیگه، حرم. اینجی چای میدی، هر کس چای بخوره فهمیدی. محسن، چی میدی اینجی؟ السلام علیکم برارا. چای دی استه برای چی میگن، صلواتی چای. ها دیگه، چای استه، سیل می‌زنی، چای سیاه استه. دیگه دروی حرم. هر کس که نگاه، هر کس که سیل مونه ویدیو مونه، خدا نصیب کنه انشاءالله. دیگه محتاج دعا تمامی. فعلا دیگه. دوستا، ما پیش در بی‌بی استیم دیگه. دیگه اینجا هم زیارت است، زیارت آدم میخوانه پیش ازی که درون حرم درون شنه. دیگه هر کسی که التماس دعا کده، دیگه ما صدق دل برای تمام شمو دعا مونم، خدا حاجتای دعای تمام مؤمنین را قبول کنه. دیگه موریم درون حرم، یک ریزه ویدیو از درون حرم هم می‌گیرم. دیگه هر کس که حرم ره اوش نکده، دیگه شمو هم حرم ره سیل کن. دیگه اینی که استه درون حرم استه. حرم را بسیار خوب شی جور کده. هر کس که ده 2015، 16 بوده، چه ما حرم، روی حرم بسیار ریزه بوده، یعنی حرم را ماشاءالله بسیار بسیار بله زیاد کار کده، دور برایش بسیار زیاد کلان کده. دیگه نزدیکای شام استه، وقت اذان میشه. دیگه مردم اینجی در وضو گرفته رهی استه. دیگه خدا هر کس را توفیق بده که اینی حرم بایه. اینجا هم دیگه شام شده دوستا، وقت اذان استه. مینگرین که تمام درو وضو گرفته رهی استه برای نماز. دیگه د درون صحن خود حرم هم جای وضو جور کده، آدم می‌تنه وضو بیگره. نوش کنین آقای محسن دره وضو می‌گیره. دیگه بسیار خوب جای جور کده برای وضو گرفتو. دیگه ما مورم، وقت نماز شده، ما هم یک وضو گرفته طرف نماز مورم دیگه. اللهم صل علی محمد و آل محمد. دیگه ای ویدیو امروز اینجا خلاص مونم. دیگه امید ای ویدیو مو خوش شم بایه. در هر کجا که هستین سرفراز کامیاب باشین، وقت خوب داشته باشین.